Cortez Production. زړګي مې دې تو غم جوړ کړای چاکه جاګ دای نشم زستی نه مې ډاګ دای دا کمی دې تو په غم کې تیر او مارو خپوت دای مکین په تیر ازماک دای زړی نه پری دې په خلت لا چا وی وی نه خدای ته خود مې نه حالت وی چولش پا فصل گئی تیرا کو سبو شیل گئی کڑی دید خلق پی غرین دور پی کائی دی پا گولی نابند جوڑ کا زدر چماند می شپا دیدن مور کا پوی دا چی پلار گنی کلی تارو شیواد بی ما کتا و جی می سرور کا دیوڑی لیلو غمینا پی وشتی دی زڑگی ٹل دیوالی نامی دیل وشتی زیار دوا سرا دی زڑا پلا مینی هر منز پا هر زیارات مو سرا خوشتی دی وکیل وزیر چک شلی کاکڑی دی دیر پی گروند گل زمان تا ایڈالی دی پا آوز دی جان سر وزیر اٹ خوان کو وکیل خان ور تالی کلی وزیر ایدی Ajaz Production, mobile number 0351-57-57-287 لنڈی دے ول دے نشتا سری منگلے موز دی گرد کا بے خواندہ دائی پگلے سنگر بان مشول ٹول عمر دی دانی نازا و زنتا تا و زنتا کے بخوالے زن کا دان دے پخوری شاورا کی با پس ریور دے زندگی شاورا کی با رٹ دستڑا اکڑا دے جون پا خوان پوی نشو و دے سامتا بوی شاورا کی با دے تو غام دی پزڑا کے کڑی لی کے مو آرام تا نپریش دی دے زڑگی چڑی کے خوشلی مارو بخشا وڑی سل گئی کٹولا ریز گرزا اشنا دے کور تلی کے دوری وین دا پس پی نخلا تکای کے تا ظلم آئے دے مسارا زیو تائی کے زد تو دے مخ دی دان تلی وانای شوتا چے مووین پا مخڑنگ سپین تکرائی کے کزون تا مرگ دیختای نا خودایا و نور چوم را چوری جا چو جوڑا می سفر شو ما دی بل وطن مرگ شو تش بی پوت پار من که دیر خلوڑا
viața că lăși de mine pe o să-l vândiți în pui cahar ca brijii l-ai lădat și-nă că de-i rachip despă că hule pe vor de răd dai văl geana n-a te tărbri pe vor de răd dai dar de hule căbără n-a de haki ca tai pe pe și te-l gădui pe vor de răd dai ruhu nașa eu aș de tă bine o lai de tu gam dai e tău de tă bine o lai خوشی و کپس بین اخلا و خونده زنه زکی ادرانه تا بینی والای بورغوی می وکیل وزیر لیکلای سپر و نکا خبر داشی طول کلای تور چنی امید دا پنم سپین جیم و زرگای دای پا وکیل وزیر بیلالای Ajuns mobil zone, Golden Market, Bucai.